ھۆرمەتلىك ۋەتەنداش، كەچۈرۈڭلار. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2025-يىل 10-ئاينىڭ 20-كۈنى. ھېسابتا بۈگۈن جۇڭگو كومپارتىيەسىنىڭ 20-نۆۋەتلىك تۆتىنچى ئومۇمىي يىغىنى باشلاندى. باشلاندى دېگەن سۆز تولا دەبدەبىلىكمۇ ئەمەس. مەسىلەن، بۇ توغرىدا شىنخۇاشې بىر پارچە ماقالە ئېلان قىلدى. ئازادلىق ئارمىيە گېزىتى بىر پارچە ماقالە ئېلان قىلدى. رېنمىنرىباۋ خەلق گېزىتى بىر پارچە ماقالە ئېلان قىلدى. مۇقام ئوخشاش. نېمە دەيدۇ شى جىنپىڭ ئىدىيەسى دەيدۇ، نېمە دەيدۇ شى جىنپىڭنىڭ ئىقتىساد ئىدىيەسى دەيدۇ. بىر قارىسىڭىز كۆتۈرۈپ يەرگە ئۇرغاندەك. بىر قارىسىڭىز تۆتىنچى ئومۇمىي يىغىن ئۈچۈن جامائەت پىكرى تەييارلاۋاتقاندەك. مۇشۇ ئۈچ ئورگان، يەنى پارتىيەنىڭ ئورگان گېزىتلىرى ئاشۇنداق ماقالىلارنى ئېلان قىلدى. ئۇنى بۈگۈن تەييارلاپ كەلدۇق. سىلەرگە ئارتۇق سۆزلەپ ئولتۇرۇشنىڭ زۆرۈرىيىتى يوق، ۋەتەندىشىم. بۇنى بىز نېمە دەپ ئېيتىمىز؟ خىتايلار ئۆزى دەيدۇ، داڭباگو دەيدۇ. بىز ئۇنى نېمە دەيمىز دېسە، پارتىيەنىڭ دوگمىسى. دوگمىسى كۈندە تەكرارلايدىغان، يادلىۋالغان سۆز دېگەن گەپ، ۋەتەنداش. ئۇنى قويۇپ تۇرايلى. قىسقىسى، بۈگۈن 10-ئاينىڭ 20-كۈنى جۇڭگو كومپارتىيەسى 20-نۆۋەتلىك پارتىيە قۇرۇلتىيىنىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىنى باشلاندى، ۋەتەنداش. بىز ئەۋۋەل بۇنىڭدا قىسقا خەۋەرلەر بىلەن ۋەتەنداشلار تونۇشۇپ چىقايلى. بىر خەۋەر يېتىپ كەلدى، يەنى پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىندا تەختتىن چۈشۈشى مۇمكىن دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇب. بۇنىڭ ئاپتورى لاۋ ۋاڭ كېلىۋاتىدۇ. تور بېتى كەچ سائەت 6دا، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، تۆتىنچى ئومۇمىي يىغىن ھارپىسىدا ئېلىشىش رېئاكسىيە جەريانىغا كىرىپ كەلدى. ئىچكى ئۇرۇشتىن ساقلىنىش ھەربىي ئىشلار كومىتېتى ئىككىنچى دەرىجىلىك ئۇرۇش ھالىتىگە كىردى. يۇكو گاۋسۇ، 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇب، ۋەتەندىشى. يەنە بىر خەۋەر، گېنېراللار بىرلىشىپ سىياسىي ئۆزگىرىش قىلدى. پارتىيەنىڭ رەھبەرلىكىنى رەت قىلدى. ھەربىي كومىتېتىنىڭ رەئىسىنى ھەم ئىنكار قىلدى. مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسىنى ھەم ئىنكار قىلدى. بۇ دېگەنلىك، ئارمىيە پارتىيەنىڭ رەھبەرلىكىنى قوبۇل قىلمايدۇ ياكى ئارمىيە بىر پارتىيە ئۈچۈن خىزمەت قىلمايدۇ. ئىككىنچىسى، ئارمىيەگە رەئىس كېرەك ئەمەس، پەقەت ئۇ ھەربىي ئىشكەن، ھەربىي ئىشلار بىلەنلا بولىمىز. دۆلەتنىڭ ئارمىيەسى بولىمىز دېگەن گەپ، ۋەتەنداشلىرىم. ئەسلى ماۋزۇ، تۆتىنچى ئومۇمىي يىغىن ھارپىسىدا ئېلىشىپ كەتتى. قارشى تەرەپلەر بىر-بىرى بىلەن ئېلىشىپ كەتتى. ئارمىيە گېزىتى خىتايلارنى قاتار جىنايەتلەرنى، كەچۈرۈڭلار، جىنايەتلەرنى قاتار تىزىپ چىقتى. جاڭ يۈشيا گېنېراللارغا رەھبەرلىك قىلىپ، سىياسىي ئۆزگىرىش قىلدى. ئەڭ خەتەرلىك، كۆپچىلىك كەت، كۆپچىلىك كەت، ئەڭ نازۇك، يەنە كۆپچىلىك كەت. رېنمىنرىباۋ، شىنخۇاشې باش ماقالە. توققۇز نەپەر گېنېرالنى پارتىيەگە قارشى، ئارمىيەگە قارشى دەپ ئەيىبلىدى. شىتاۋ، 10-ئاينىڭ 20-كۈنى يۇتۇب. يەنى مۇشۇ گېزىتلەردە ھېلىقى گېنېراللارنى بوشاتتى، پارتىيەدىن چىقاردى، ئارمىيەدىن چىقاردى دېدۇققۇ. شۇلارنى گېزىتلەر بىزگە ئېلان قىلدى دېگەن گەپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، دەرىجىدىن تاشقىرى ماتېرىيال. شى جىنپىڭنىڭ يەتتە نەپەر شېرىكى ياكى قولچوماقلىرى تۆتىنچى ئومۇمىي يىغىندا كوللېكتىپ ئىستېپا بېرىپ، ھېساب ئېلىشتىن ساقلانماقچى بولدى. بۇنىڭ ئىچىدە سەيچى، مەركىزىي كومىتېت ئىشخانىسىنىڭ مۇدىرى، لى چاڭ، دۆلەتنىڭ ۋەزىرى قاتارلىقلار بار. شاۋ شۇجا. ۋىدېئو فىلىم شاۋ شۇجا، 10-ئاينىڭ 20-كۈنى يۇتۇب، ۋەتەنداش. چىڭگاڭ. چىڭگاڭ ئاشكارا بولۇپ ئوتتۇرىغا چىقتى. بۇنىڭغا ئوخشاش باشقىلارمۇ قۇتۇلۇپ چىقارمۇ؟ شاۋ شۇجا، 10-ئاينىڭ 20-كۈنى، يا شىتاۋ، شىتاۋ ۋىدېئو فىلىم 10-ئاينىڭ 20-كۈنى يۇتۇب، ۋەتەنداش. چىڭگاڭ 23-يىلى، 2023-يىلى 6-ئاينىڭ 18-كۈنى بېيجىڭدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى جو بايدېننىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننى قوبۇل قىلدى. 7-ئاينىڭ 29-كۈنى تۇيۇقسىز غايىب بولۇپ كەتتى. ھېسابتا 2 يىل بولدى. ئۇنى ئۆلتۈرۈۋەتتى، بىر تەرەپ قىلىۋەتتى دېگەن گەپلەر تالاي چىقتى. بىز سىلەرگە سۆزلىدۇقمۇ قانداق؟ ئەمدى بۈگۈن شۇ چىڭگاڭ تاشقى ئىشلار مىنىستىرى ئىدى شۇ ۋاقىتتا. شۇ چىڭگاڭ بۈگۈن تۇيۇقسىز پەيدا بولدى. ئېكراندا پەيدا بولدى، كۆرۈنۈشتە پەيدا بولدى، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. يەتتە نەپەر ئەمەلدار ئىستېپا بەردى. شى جىنپىڭ مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسلىكىدىن ئىستېپا بەردى. شى جىنپىڭ ئومۇمىي يىغىندا ئۆزىنى تەكشۈرۈش نامى ئېلان قىلدى. خۇ چۈنخۇا باش سېكرېتار بولدى. قوشۇمچە ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى بولدى. جاڭ ۋېيپىڭ تور بېتى، 10-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. بۇلار ئىشتىن ئاۋۋالقى قىياسمۇ، پەرەزمۇ ياكى شۇنداق تەييارلىدىمۇ، مۇشۇنداق خەۋەرلەركەن، ۋەتەنداش، ئاڭلاپ قويۇڭلار ئەمدى. ئاڭلاپ قويۇڭلار. يەنە بىر خەۋەر. بېيجىڭ كونتروللۇقتىن چىقىپ كەتتى. ئۇرۇش ھالىتىگە كىردى. ئارمىيە ئىچىدە 37 نەپەر گېنېرال يەنە تازىلاندى. پۈتۈن شەھەر قامال قىلىندى، بېيجىڭ شەھىرى. بەش ئۆلكىدە ھەربىي ماشىنىلار كوچىغا چىقتى. چوڭ ۋەزىيەت تور بېتى، 10-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، تۆتىنچى ئومۇمىي يىغىندىن پارتلاش خاراكتېرلىك خەۋەر يېتىپ كەلدى. شى جىنپىڭنىڭ غوللۇق ھەمراھلىرى، شى جىنپىڭ گۇرۇھىدىكىلەر، ياكى شۇ كىشىلەر، لى چاڭ دۆلەت ۋەزىرى، سەي چى سېكرېتارىيات سېكرېتارى ياكى ئىشخانا مۇدىرى، مەركىزىي كومىتېت ئىشخانا مۇدىرى، ۋاڭ خۇنىڭ سىياسىي بيۇرونىڭ بىر نەپەر ئەزاسى، يەتتە ئەزانىڭ بىرسى قاتارلىقلار ئومۇمىي يىغىندا كوللېكتىپ ئىستېپا بەردى. شى جىنپىڭ گۇرۇھى ئومۇميۈزلۈك گۇمران بولدى. خۇ جىنتاۋ، جاڭ يۈشياۋ، ۋاڭ ياڭ قول تۇتۇشۇپ، ئوردىغا قىستاپ كەلدى. شى جىنپىڭ ئىككىنچى خۇا گوپىڭ بولۇپ قالىدۇ ياكى بولۇپ قالامدۇ؟ شاۋېن ئېقىم مەسىلىلىرى، 10-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. ۋېنجياۋباۋ لى كېچاڭنىڭ ئۆلۈم ۋەقەسىنى ئاشكارىلىدى، كەچۈرۈڭلار. ۋېنجياۋباۋ ۋەزىر، كونا ۋەزىر، پېشقەدەم ۋەزىر، بۇرۇنقى لى كېچاڭنىڭ ئۆلۈم ۋەقەسىنى ئاشكارىلىدى. شى جىنپىڭنى ۋەزىپىدىن ئېلىپ تاشلاش كېرەك دەپ كۆرسەتتى. جىڭچىڭ ۋىدېئو فىلىم تور بېتى، 10-ئاينىڭ 20-كۈنى، 3 سائەت ئىلگىرى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. مەخسۇس خەۋەر دەيمىز بۇنى. سىياسىي يادرو بومبىسى. تۆتىنچى ئومۇمىي يىغىندا كادىرلار قوشۇنىدا زور تەۋرەش بولدى. لى چاڭ، سەي چى، ۋاڭ خۇنىڭ، لى شى قاتارلىق كىشىلەر تەختتىن چۈشتى. ۋاڭ ياڭ، خۇ چۈنخۇا، جاڭ يۈشيا، چىن جېنىڭ قاتارلىق كىشىلەر تەختكە چىقتى. شاۋ شوجيا، 10-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. ئۇنداقتا بۇلار يۇقىرىقى تۆت ئادەمنى شى جىنپىڭنىڭ ھەمراھلىرى، شى جىنپىڭنىڭ شېرىكلىرى دېسىڭىز، شى جىنپىڭ ئۆزى نېمە بولدى؟ بۇ توغرىدا ھېچنېمە گەپ يوق مانىڭدا. ھازىر تۆت نەپەر كىشى، شى جىنپىڭنىڭ ئادەملىرى تەختتىن چۈشتى. تۆت نەپەر كىشى تەختكە چىقتى. ھەممىسى ئەمەلىيەتتە شى جىنپىڭنىڭ ئادەملىرى. لېكىن ھۆكۈمەت تەركىبىدىكى ئادەملەر نامى بويىچە ئالماشتۇرۇلدى دېسىڭىز، بۇ يەردە نېمە يېڭى ئىش يۈز بېرىدۇ؟ يېڭى ۋەقە ئوتتۇرىغا چىقىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئېقىم نۇقتىسى، جاڭ يۈشيا غەلىبە قىلدى. شى جىنپىڭ ھوقۇقتىن ئايرىلىپ قالدى. شى جىنپىڭ تەختتىن چۈشمەيدىغان بولسا، ئىچكى ئۇرۇش پارتلاش مۇمكىن. شىتاۋ ۋىدېئو فىلىم، 10-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. جۇڭنەنخەيدە ھازىر يۈز بېرىۋاتقان سىياسىي ئۆزگىرىش. تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ ئۈچ خىل ۋەزىيىتى. لاۋدىڭ تور بېتى، 10-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. مەخسۇس خەۋەر. ئۆسەك سۆز تارقاتقۇچىلارغا 20 مىڭ دوللار تىكتىم. مەن شى جىنپىڭ داۋاملىق ھوقۇق بېشىدا تۇرىدۇ دەپ ھېسابلايمەن ياكى شۇنداق دو تىكىمەن. كىم مەن بىلەن باغلىشىدۇ؟ دۇۋىن تور بېتى، ھېلىقى موڭغۇل دېدىمغۇ، ئىچكى موڭغۇللۇق، موڭغۇل دۇۋىن تور بېتى. 10-ئاينىڭ 20-كۈنى يېتىپ. دېمەك، بۇنىڭ كۆز قارىشى، بۇ قېتىم شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىدىن كەتمەيدۇ دېمەكچى ۋەتەنداش. ئۈچ ھوقۇقنى ئايرىۋېتىش تۇنجى قېتىم ئوتتۇرىغا چىقتى. جۇڭگو كومپارتىيەسى كىرىزىس ئىچىگە كىرىپ قالدى. جۇڭنەنخەيدە بوران-چاپقۇن، 10-ئاينىڭ 20-كۈنى يوتۇپ ۋەتەنداش. پارتىيە ۋە ئارمىيە ئوتتۇرىسىدا كەسكىن ئېلىشىش. بۇ قېتىم تۆتىنچى ئومۇمىي يىغىندا جاڭ يۈشيا بىلەن شى جىنپىڭ مەسىلىنى تىنچ يول بىلەن ھەل قىلىشنىڭ ئەڭ ئاخىرقى پۇرسىتى. جاڭ سىجيە، 10-ئاينىڭ 20-كۈنى يوتۇپ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، تۆتىنچى ئومۇمىي يىغىن، ئادەم راستتىنلا ئالماشتۇرۇلامدۇ يەنە مەركەزدە دېمەكچى. جۇڭگودا يەر تەۋرەيدۇ، ئالەم ئۆزگىرىدۇ. شى جىنپىڭ تۈگەشتى، تۈگەشتى. ئۇزۇل-كېسىل تۈگەشتى. كىمنىڭ خەۋىرى ئىكەنلىكىنى بىلىسىلەر ۋەتەنداش. كىم ئۇ؟ شاۋلىن مالىيەسى. يەنى 10-ئاينىڭ 20-كۈنى يوتۇپ. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭ ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسلىكىدىن ئىستېپا بېرىدۇ. خۇ چۈنخۇا تەختكە چىقىدۇ. تۆتىنچى ئومۇمىي يىغىن مەنزىرىسى جۇڭنەنخەيدە. پۈتۈن مەيدان ئالاقزادە. ئاپېللو ئاخبارات تورى، 3 سائەت ئىلگىرى ۋەتەندىشىم، 10-ئاينىڭ 20-كۈنى. تۆتىنچى ئومۇمىي يىغىن، يەنە بىر خەۋەر. يېرىم كېچىدە چۆچۈگەن روھ. شى جىنپىڭنىڭ ئاقىۋىتى بەلگىلىنىپ بولۇندىمۇ؟ مىلتىق ئاستىدىكى تۆتىنچى ئومۇمىي يىغىن. شى جىنپىڭ ئەڭ ئاخىرقى بىر نەپەستە جان تالاشماقتا. ئۈمىد ساداسى ۋىدېئو فىلىم تور بېتى، 10-ئاينىڭ 20-كۈنى يوتۇپ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ئەمدى ئاڭلاڭ مۇنى. جۇڭگودا نېمە زور ۋەقە يۈز بەردى؟ كۆپلىگەن جايلاردا برونېۋىك ماشىنىلار ھەرىكەتكە ئۆتتى. تىكئۇچار ئايروپىلان ئۇچۇپ توختىمىدى. ھەربىي سەپتىن قايتقانلار ئىككىنچى قېتىم ھەربىي سەپكە توپلىنىشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 20-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېزىلاردا، بۇ ماقالە خەۋەرنىڭ ئاپتورى بىر ئايال كىشىكەن، ئىسمىنى يازماپتۇ. يېزىلاردا تۆۋەن ئۇچۇپ ئۆتكەن تىكئۇچار ئايروپىلانلارنى كۆرگىلى بولىدۇ. ئەجەبا، تەيۋەننى ھازىرلا ئازاد قىلىمىزما؟ قالتىس ئىش، قالتىس ھەيۋەتلىك كۆرۈنۈش. سىلەر كۆردۈڭلارمۇ؟ سۆرەيدىغان ماشىنىلار تانكىلارنى سۆرەپ كېلىۋاتىدۇ. مىناميوتلارنى سۆرەپ كېلىۋاتىدۇ. يەنە نۇرغۇن كۆپ خىل قوراللار قايسى تەرەپكە ئېلىپ ماڭىدۇ، بىلگىلى بولمايدۇ. پەرەز قىلسام، ئۇرۇش باشلاندىمۇ؟ نېمە، ھەقىقەتەن شۇنداق كۆرۈنىدۇ. يېقىندا جۇڭگو پۇقرالىرى سۈرەتكە تارتىپ ئالدى. بۇ كۆرۈنۈشلەرنى سۈرەتكە تارتىپ ئالدى. قاتتىق ئاۋازلارنى ئاڭلىدى. تورداشلار يەنە نۇرغۇن جايلاردا ئۇچۇپ ئۆتكەن تىكئۇچار ئايروپىلانلارنى سۈرەتكە تارتتى. شەندۇڭ، ميەنياڭ قاتارلىق جايلاردا ھەربىي ئەسلىھەلەر پەيدا بولدى. سان-ساناقسىز ھەربىي ماشىنىلار يولغا چىقتى. قاتناش ساقچىلىرى ھەم يان تەرەپتە قوماندانلىق قىلماقتا. ۋەزىپە ئۆتەۋاتقان ئەسكەرلەر ھەربىي ھالەتكە ئۆتتى. 2 مىليون ھەربىي قىسىم كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. 40 مىليون ھەربىي سەپتىن قايتقان ھەربىيلەر يەنە توپلاندى. راكېتا قىسىملىرى ھەربىي ھالەتكە ئۆتتى. دۆلىتىمىز دەرھال ئۇرۇش تەييارلىقىغا ئۆتىدىغان بولسا، نېمە دېگەن قورقۇنچلۇق مەنزىرە، ھە؟ قورقۇپ كەتمەڭ، مۇخبىر خانىم، ھەرگىز قورقۇپ كەتمەڭ. قاراڭ، ھە، مۇنداق بىر مىسالىمىز بار. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ دېموكراتىك ئىنقىلاب دەۋرىدىكى داھىيسى ئەخمەتجان قاسىمى شۇنداق دېگەن ئىكەن. بىر تاغا ياڭاقنى ئىككى تاش بىلەن چېقىپ تۈگەتكىلى بولىدۇ. ھەرگىز قورقۇپ كەتمەڭ جۇمۇ، خەۋەر يازغان خانىم. بىزنىڭ دائىمىي زەھمەتچان مەرھۇم ئەخمەتجان قاسىمى. ئىككى تاغا ياڭاقنى ئىككى تال تاش بىلەن چېقىۋەتكىلى بولىدۇ دېگەن. سىز قورقۇپ كېتىپسىز، 40 مىليون، 20 مىليون، 2 مىليون دېگەن سانلاردا. ھەرگىز قورقماڭ، خانىم. ئانىڭدىن كېيىن يەنە بىر خەۋەر، سىز باشتا ئېيتىشىم كېرەكتى ۋەزىيەت توغرىسىدا، ۋەتەنداش. ئافغانىستان، پاكىستان ئوتتۇرىسىدىكى ئۇرۇش ھازىر قاتاردىكى سۆھبەت ئارقىلىق توختىدى. قاتاردا سۆھبەت ئېلىپ بېرىلدى، ۋەتەن. شۇنىڭ بىلەن توختىدى. ئەمدى بۇنى ئۇرۇش بولغاندىن كېيىن ئۇرۇش توختىدى دېسە، ئەلۋەتتە ياخشى خەۋەر. ئەمدى ئۇنىڭ نېمە سەۋەب ئىكەنلىكلىرىنى، بېشىدا قانداق، ئاخىرىدا قانداق، يەنە كېيىن قانداق بولىدۇ، بىلگىلى بولمايدۇ، ۋەتەنداش. بۈگۈنكى خەۋىرىمىز مانا مۇشۇنچىلىك. كېيىنكى شىنخۇا شېيۇ، رېنمىن رىباۋنىڭ خەۋەرلىرىنى ئاڭلاتمىدىم، ۋەتەنداش. بۈگۈن 23-كۈنى، 4 كۈن ئېچىلىپ ئاخىرلىشىدۇ. شۇ ۋاقىتتا نېمە قارار چىقىرىدۇ؟ ھازىر تالاش-تارتىش ئىچىدە كېتىۋاتىدۇ. مانا تور بەتتە كۆردىڭىز، دوۋىن دېگەن موڭغۇل 20 مىڭ دوللار دەۋاتىكەن. يەنى شى جىنپىڭ ۋەزىپىسىدە قالىدۇ دەپتۇ. ئۇنىڭدىن باشقىلار ھەممىسى ھازىر قارىسىڭىز ئومۇميۈزلۈك، ھازىر مەن سىلەرگە ئاڭلاتقان مۇشۇ خەۋەردە ئومۇميۈزلۈك پارتىيە ئىچىدە بىر ئۆزگىرىشنىڭ بولۇشىنى، ھۆكۈمەت ئارمىيە ئىچىدە بىر ئۆزگىرىشنىڭ بولۇشىنى، جۇڭگودا شى جىنپىڭ ھاكىمىيىتىنىڭ تەختتىن چۈشۈشىنى، بىر يېڭى ئۆزگىرىش ھاسىل قىلىشىنى جۇڭگودا ھەممىنى ھازىر ئاشۇنداق ئارزۇ قىلىدىكەن، ۋەتەنداش. بەلكى بۇ خەۋەرلەر ئارزۇغا لايىق خەۋەرلەردۇر. بەلكى سەل ئېشىپ كەتكەن جايىم باردۇ ياكى ئوبيېكتىپ ئورۇنلاشتۇرۇلغان، تەھلىل قىلىنغان خەۋەرلەرمۇ باردۇ. بۈگۈنكى خەۋىرىمىز 10-ئاينىڭ 20-كۈنى، 20-نۆۋەتلىك تۆتىنچى ئومۇمىي يىغىن بېيجىڭ شىۋەن غەرب تەرەپ مېھمانخانىسىدا باشلاندى. شۇ ۋەقەلەر توغرىسىدا يۇقىرى خەۋەرلەر مۇشۇنداق يېتىپ كەلدى دەپ پەرەز قىلىڭ ۋە تەھلىل قىلىڭ، ۋەتەندىشىم.